اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. اپیسو با پیش واو ساکن بو صبو را دو زبر الف رن صبورن را زبر را سین پیش واو ساکن سو رسو لام دو زیر لن رسولن شین پیش شو ہا پیش واو ساکن ہو شہو دال دو پیش دن شہودن قاف پیش قو عین پیش واو ساکن عو قعو دال دو پیش دن قعودن واو پیش وو جیم پیش واو ساکن جو وجو ہا دو پیش ہن وجوہن حمزہ زبر آ سا زیر یا ساکن سی میم دو زیر من اثیمن حمزہ زبر آ لام زیر یا ساکن لی میم دو زیر من علیمن با زبر با صاد زیر یا ساکن صی بصی را دو زبر الف رن بصیرن خا زبر خا با زیر یا ساکن بی خبی را دو زبر الف رن خبیرن را زبر را حا زیر یا ساکن حی رحی قاف دو زیر قن رحیقن شین زبر شا ہا زیر یا ساکن ہی شہی دال دو پیش دن شہیدن عین زبر آ ضا زیر یا ساکن ضی عظی میم دو زیر من عظیمن قاف زبر قا را زیر یا ساکن ری قریب با دو زبر الف بن قریبن کاف زبر کا را زیر یا ساکن ری کری میم دو زیر من کریمن میم زبر ما جیم زیر یا ساکن جی مجی دال دو پیش دن مجیدن میم پیش مو حا زیر یا ساکن حی طا دو پیش تن محیطن نون زبرنا عین زیر یا ساکن عی نعی میم دو زیر من نعیمن شا زبر جا تا زیر جا ساکن تی جتی میم دو زبر الف من جتیمن شا زبر جا سین زیر جا ساکن سی جسی را دو زبر الف رن جسیرن را پیش رو واو زبر جا ساکن وی روی دال دو زبر الف دن رویدن قاف پیش قو را زبر یا ساکن ری قری شین دو زیر شن قریشن عین زیر یا ساکن عی شین زبر شا عیشہ تا دو زیر تن عیشتن میم زبر واو ساکن مو
میم زبر واو ساکن مو، حمزہ الٹا پیش او، حمزہ الٹا پیش او، مو او، مو، دال زبر دا، دال زبر دا، موعودہ، موعودہ، تا دو پیش تن، تا دو پیش تن، موعودتن، موعودتن، میم زبر واو ساکن مو، میم زبر واو ساکن مو، ضاد پیش واو ساکن ضو، ضاد پیش واو ساکن زو، موضوع، موضوع، عین زبر ع، عین زبر ع، موضوعہ، موضوعہ، تا دو پیش تن، تا دو پیش تن، موضوعتن، موضوعتن، میم زبر ما، میم زبر ما، واو زبر الف وا، واو زبر الف وا، موا، موا، زا زیر جا ساکن زی، زا زیر یا ساکن زی، موازی، موازی، نون پیش نو، نون پیش نو، موازینو، موازین، ہا الٹا پیش ہو، ہا الٹا پیش ہو، موازینہ، موازینہ، جا زبر واو ساکن جو، یا زبر واو ساکن جو، میم زبر ما، میم زبر ما، جوما، جوما، حمزہ زیر ای، حمزہ زیر ای، جومائی، جومائی، دال دو زیر زن، زال دو زیر زن، جومائذن، جومائذن. سبحانك اللهم وبحمدك نشهد ان لا اله الا انت نستغفرك ونتوب اليك. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.